يا سعيدة. موعود لك بالهنا والخير، لو كانت بعدي منا ماشي خير. نعتذر عن هذا الخلل غير فني. علاش بقتيني؟ باش نقدم البرنامج. لسانك معوج. انت لسانك ناقص، هضر غير تقرفص. شدوني ولا ترعشع؟ تغيب مدة على الشاشة وكي تولي بدوك الغنيات ديالك بالمقلوب. هذه راني مغلوب بصح اليوم نوضع النقط على الحروف. علاش جيتني في هذه الظروف؟ الظروف قاسية وصعيبة. على شط الواد راني يما راني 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 نرجع في الصياد. على شط الواد راني يما راني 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 نرجع في الصياد. على شط الواد راني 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 نرجع في الصياد. هلكتيني كي مزوقة على جالك قريبك لاني البحر غير تجري بين الموجة زلقة بالزف نقفز ونغني بلا زهر. والصيادة في بحر الحب غامقة هي العوامة ما سلك منها غير طويل العمر. هي يا الحوتة كل يوم عليك نشقى ونجيك لابس كستم ونواضر بيك نعميت وتعلمت السرقة. لو كاني فيك ونروح طول العمر شفتك بالطعمة في الشوك لاسقة كل ما يضحك لي مبني على الغدر. هي والصيادة في بحر الحب غامقة هي العوامة ما سلك منها غير طويل العمر. هي عوجوك عليا علموك تعدني ردوك مكلوبة حبيتي تعدني. عوجوك عليا علموك تعدني ردوك مكلوبة حبيتي تغضيني. عوجوك عليا علموك تعدني تعدني تغضيني. يخدع من يامنك أما اللي يخدع ما يعمل أمان. يخدع من يامنك أما اللي يخدع ما يعمل أمان. الظالم باين تبكيش يا جميلة غسلي عينيك بالصابون معايا ما تنفعك حيلة ما يسلكك التليفون. هلو ألو يا جميلة نشري لك تلفزيون. سدروا لوحة لا لا ها هو جاني عينه حولة لا لا ها هو جاني راسه قلة لا لا ها هو جاني. نموت عليك يا قنينة وحبيبك مقوى يا لو كان نلقاه نداوي ما احنا بمحنة تفضل في الشاه. خير لك التوبة اشتهنا وتوحد الله والتوبة وعلى انتوب على كل وخدة غير عليك وهوى. طريقي جاية بعيدة وحبيبي مقوى صحفي يما اشرب بالماء تكون باردة وصمتة وعلى غير
بيتك تكوني سعيدة وانا لي الله تفرد فيا الشاه نحلف لك يا مسعودة همك ما ننساه خير لك التوب باش تهنا وتوحد الله والتوبة وعلى انتوب على كل وخدا غير عليك وهوى انا نروح في حالي يو جينا نخدمه ولا باش نضربه ما نزيدش نخدم معك روح نخدم في الراديو الو مدمازيل بوستان صباح الخير جوزي لي باري باري وي باري شكون جوزي لي فيرنو رينو صح ها الو فيرنا بوكوا تي توس تي تامن انا استفي كدوا جي On va raconter une histoire. Bon, à demain. Je vais te raconter une histoire, mais c'est pour intellectuel. Bon. Alors, on t'écoute. C'est pas tout le monde qui peut la comprendre. Alors, c'est très fin, c'est très subtil. Hein. Je sais pas si tu pourras comprendre, toi. On verra bien. Sinon, tu vas la traduire. Oui. C'est l'histoire. C'est l'histoire d'une jeune fille qui parlait comme ça. Parce que quand elle était gosse, elle avait attrapé un courant d'air. Elle courait très vite. Et par coïncidence, il y a un monsieur qui rentre. C'est pas une histoire d'aujourd'hui. Hein. Jeanne d'Arc racontait ça à ses soldats pour leur remonter le moral. Vous voyez que c'est pas... Et par coïncidence, dans l'auberge, il y a un monsieur qui rentre, mais lui qui parlait comme ça. Bonjour mademoiselle. Je voudrais une chambre, s'il vous plaît. Je donnerai pas une chambre à quelqu'un qui se fout de ma gueule. Pourquoi vous dites ça? Pourquoi vous parlez comme ça? Moi, je parle toujours comme ça. Moi. C'est vrai, ça, puisque je le dis, excusez-moi, après vous, la parole. Écoutez, je vais éteindre la bougie et puis je vais vous montrer votre chambre. Je ne peux pas l'éteindre. Comment qu'on va faire? J'en sais rien. Ben alors, je ne peux pas éteindre cette bougie. Moi non plus. Ma main, ça va, comment on va faire? J'ai une idée. Laquelle? Je vais aller chercher mon père. Et il y a le père qui arrive. Qu'est-ce qu'il y a? Qu'est-ce qu'il y a? Moi, je m'en vais, comment faire? Cette bougie, on ne peut pas éteindre. Moi, j'ai essayé, moi aussi, on ne peut pas, on ne peut pas. Je peux pas non plus. Comment qu'on va faire? J'en sais rien. J'ai une idée. Laquelle? Je vais aller chercher ma mère. Il y a la mère qui arrive. Au moins, demandez qu'on va faire. Ce bougie, on ne peut pas éteindre. Moi, j'ai essayé. Moi aussi. Moi aussi. Donnez-moi ce bougie. Mais je ne peux pas l'éteindre non plus. Comment qu'on va faire? J'en sais rien. J'ai une idée. Laquelle? Je vais aller chercher mon frère. Et il y a le frère qui arrive. Moi, je m'en ai dit pourquoi faire. Rien ce bougie, on ne peut pas éteindre. Moi, j'ai essayé. Moi aussi, moi aussi, moi aussi. Ben, je ne peux pas non plus. Comment qu'on va faire? J'en sais rien. J'ai une idée. Il y a un voyageur qui vient d'arriver, je vais aller le chercher. Il y a le voyageur qui arrive. Il fait, qu'est-ce qui se passe? Qu'est-ce qu'il y a? Écoutez, il y a cette bougie, on ne peut pas l'éteindre. On est cinq, on ne peut pas éteindre une bougie. Moi, j'ai essayé. Moi aussi, moi aussi, moi aussi, moi aussi. Ben, je ne peux pas non plus. Ni d'un côté, ni de l'autre. Pourtant, cinq pour éteindre une bougie. Regardez donc, vous la prenez. Vous la mettez devant vos lèvres, vous soufflez et vous l'éteignez. Et en effet, du premier coup, pof, il l'a éteint. Alors, il y a la fille qui fait forcément. Il n'a pas une gueule comme tout le monde. C'est terminé. Khassak ghir toujih. Dourha, dourha l'kharij.
ادخليش على التلفزيون وانا نبقى ندور كي تحكمي اللي بغيتي راني نحبس. اوكي. يا جا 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 يا ربي جاه ربي يا جيراني راه قلبي ما هناني مليت حياتي انا الجاره كل ما نشوفها بعياني ما تخلينيش نغني حنتش في البوسط المطيارة جارتي وانا نكرهها حبيت من نخرجها ما نشوفش في قولتها ونجيبها برا يا حبابي قولوا ليها تخرج بسكوت خير لها ولا مستحنيها ما هوش خسارة راني حصلت سلك يا سلاك اسمعي خليني نغني بركه ما تخنشي في البوست يعطيك الكسر في يديك معلوخ اسمع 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 جيت لداري وبالتلفزيون ديالي وزيت تهضر وزيت تعيني اي با مون فيو با شونتي ايير شحال يسوى هذا البوست قلت لي البوست يسوى 1300 1300 درهم اليوم 1000 درهم ديرو في صندوق نشري ايه 1300 دينار اسفهمني بالقديم راه خاطر راني دخلته في راسي هادو كامل 130000 اوا بزاف اخويا خطير حتى انا ما لزمتوش عليك لكن انا نبغي نشري التلفزيون باه نرجع المره للدار غضبت ماشي غضبت كل ما نجي من الخدمه نلقى تقصر مع نسات الجيران ما طيب ما تغسل ما تحدد وكيف نسقى عليها تهدد عليها تقولني اذا كانت تبغي كل ما تدخل تلقاني في الدار شريني تلفزيون على هذا نجي نشري واحد وانت باغي تصرعني عندها الحق عندها الحق لك يا صاحبي بزاف ايه مكتوب انت لازم تفر فيه ودخل في القجر نتاعك وراني نشوف فيك باغي ما تربح في نهارك لو كان المشتري ياكل كيفك ما نربح ما يطلع عليا وين ولكن انا يا خدام ما عنديش لزينات يخدموا عليا تشري ولا ما تشريش؟ إيه نشري بصح بزاف انا عجبك غير هذا الصندوق هذا تاع تيفيليزيون هذيك الطابله هذيك والحطيبات نتاع لونتين 130 درهم 130 الف بزاف غير البوست وحده طابله ولونتين ما دخلوش في الحساب نزيد نخلص عليهم نعم راك ترت وتزيد ريدوفونس نتاع لايرتيا راك فضحت فضحت انا عجبك هذا شو اللي قلت انت يا نهار الزوج شو ما انت على المراه ولا عرس كامل ما سقمليش هكذا هذا هو القماش خلاص بقيت وحدي ومع هذا قلت لها دوسنا في الخدمه وخلاص فات اللي فات هي ما ولاتش الاخرين راحوا وراكم تشوفوا فيها باقي وحدي ولا ثاني ما لا تعشقوا لها نقولها ما فاتش اللي فات اللي فات اللي فات والذكريات نسيها نحيها فات اللي فات Thank you.
تحت الأشجار الخط على الخط بعد على الانظار وامهم رحبت اللي يدفي اليد تحت الأشجار الخط على الخط بعد على الانظار وامهم رحبت كل النجوم احسبناها كل النجوم احسبناها كان فكرنا يحوم كان فكرنا يحوم في وسع اسماها الماضي مات فات اللي فات فات اللي فات اللي فات مات والذكريات تنسيها محيها فات اللي فات ضحكنا وغنينا ابقوا على خير ابقوا على خير كملنا نسهلوا هكذا نحبسوا خير صمتك نقولوا ابقوا على خير ابقوا على خير جميع المتفرجين عودوا نتلاقوا من على عامين ابقوا على خير